السلام عليڪم ناظرين، مان آهيان شعيب علي عمراڻي ۽ توهان ڏسي رهيا آهيو بي آر ٽائيم نيوز. سڀ کان پهريان شامل ڪنداسين هيء رپورٽ. बाबर जो 7 तारीख को आज 6 दिन हो गए मेरी बेटी का कत्ल हुआ और इंतजामिया बिल्कुल सोई हुई। हम हमारे साथ उनका कोई टच नहीं है कि हम इनको कोई एतमाद दें कि हम अपनी आपकी कोशिश में लगे हुए हैं। कोई भी हम चीज नहीं देख रहे। कल हमने खुद कोशिश करने की कोशिश की, हम डीएसपी साहब से मिले। 6 दिन हो गए हैं, आप लोगों ने क्या किया है? डीएसपी साहब कह रहे हैं मेरे भाई की शादी है, मैं मोकल दिया है। एसएसपी से तावन करने की कोशिश की, उसने कहा मैं छुट्टी पे हूं। मेरी बेटी का जो केस है वो दे दिया एक एएसआई, एक एएसआई को, जो मेरी बेटी नहीं, मैं कहता हूं आप सबकी बेटी है। बिल्कुल। इस सिंध की बेटी है, इस पाकिस्तान की बेटी है। पिछले साल मेरी दोनों बेटियों ने एमएससी करके आई है यूनिवर्सिटी से। मेरा एक ही बेटा था, वो वैन हादसे में शहीद हो गया था। मैं इनको अपने सीने से लगा के तालीम दिलवाई। उन जालमों ने दोनों भाई बहनों को भी अलग कर दिया। हमारी एक बेटी रह गई। अब मैं कहता हूं जो आप लोगों के सबके दिल में कोई भी शक शकूक है, वो मैं निकालना चाहता हूं। मेरी इंक्वायरी ओपन की जाए, सरेआम की जाए, जो कोई भी हो उसके सामने लाया जाए। मुझे हक के कातिल चाहिए। मेरे पास मेरे ऊपर तो जुल्म हुआ है, मैं किसी के ऊपर जुल्म नहीं करना चाहता। बहुत टेक्नोलॉजी आगे निकल चुकी है, बहुत प्रूफ है, तो पुलिस क्या कर रही है? मैं अपील करता हूं डीआईजी साहब से, आईजी साहब से, गवर्नर सिंध से, वजीर आला सिंध से, चीफ ऑफ आर्मी स्टाफ से, Chief Justice of Supreme Court, Chief Justice High Court, मैं अपील करता हूं कि मेरे केस की इंक्वायरी को बाशऊर ऑफिसर को दी जाए, गुलाम नबी मेमन साहब या तनवीर दुनिया को, जिसने 5-5, 10-10 साल के केस, वो भी उन्होंने एक नाखून से निकाल लिए। मेरी बेटी तो इतना डाउट नहीं है, पर पुलिस कुछ करे तो सही। पुलिस कुछ नहीं कर रही। और कल जो मेरे किसी फैमिली ने बयान दिया है, किसी का नाम लिया है, उस नामों की आज अब तक कोई अहमियत नहीं उस बयान की, जब तक सबूत के साथ मुझे कातल नहीं मिलता। सबूत के साथ मुझे कातल नहीं मिलता, मैं किसी का नाम कैसे लूं? मैं अपनी बेटी का खून ऐसे कैसे मैं रायगां जाने दूं? मुझे वो कातल चाहिए, जो कोई भी हो, मुझे वो कातल चाहिए मुझे। Moro شهر جي لطيف ڪالونيء ۾ ڇرين جا وار ڪري بيدرديء سان قتل ڪيل ڪرن آرائينء جا پوليس پاران قاتل گرفتار نه ڪرڻ خلاف وارثن، سياسي سماجي ڌرين ۽ آرائين برادريء جي ماڻهن لطيف ڪالونيء کان احتجاجي مظاهرو ڪري ريلي ڪڍي وئي، جنهن جي اڳواڻي مقتوله جي والد ڊاڪٽر خاقان بابر آرائين، امڙ رخسانه آرائين ۽ ڀيڻ عائشه آرائين، افضل امين آرائين، رئيس ادريس راهو ۽ ٻين جي اڳواڻيء ۾ ڪڍي وئي. ان موقعي تي مظاهرين چيو ته اسان جي نياڻيء کي 5 ڏينهن گذري وڃڻ باوجود ضلعي نوشهروفيروز مورو پوليس ڪو ڪردار ادا ناهي ڪيو، جنهن ڪري قاتل قانون جي گرفت کان پري آهن، جنهن تي هنن گهر ڪئي آهي ته ڪنهن ايماندار آفيسر کي مقرر ڪري جاچ ڪرائي وڃي ۽ اسان کي انصاف فراهم ڪيو وڃي، نه ته ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌائي قومي شاهراهه کي بند ڪيو ويندو. Darya Khan Marri Mehran national highway Mughia موريء وٽ ٽرڪ جو موٽر سائيڪل سان زوردار ٽڪر، جنهن جي نتيجي ۾ موٽر سائيڪل سوار شهدادپور واسي انور علي ڪلهوڙو فوت، جڏهن ته هڪ عورت ۽ معصوم ٻار معجزانه طور بچي ويا، واقعي جو وارثن کي اطلاع ڏنو ويو، وارثن پهچي ضروري ڪارروائي بعد انتظاميا لاش وارثن حوالي ڪيو. آل سنڌ بروهي ويلفيئر جي طرف کان هڪ ڏينهن جو فري ميڊيڪل ڪئمپ ڄام صاحب تي لڳايو ويو، جنهن ۾ سابقه تعلقه ناظم دوڙ خرم يار محمد بروهي، قادر بخش بروهي، انجنيئر عزيز بروهي، مير خالد داد بروهي، عنايت الله بروهي، ناصر علي بروهي، ايڊووڪيٽ علي نواز بروهي، گل بيگ چانڊيو، منٺار علي شر جي اڳواڻي ۾ ڪيو ويو. ان موقعي تي سنڌ جي مشهور neuro surgeon doctor Muhammad Qasim Brohi, child specialist doctor Mumtaz Tasawar Phul ۽ ٻين ليڊي ڊاڪٽرز 700 کان وڌيڪ مريضن جو فري چيڪ اپ ڪيو ۽ دوائون مفت ڏنيون ويون. آپ کو ریلی کی دعوت ہے، کوئی بندہ دکان پر بھی نہ ہو، گلی پر کھڑا بھی نہ ہو، سبھی سے محبت کرتے ہیں تو اس ریلی میں شرکت کریں۔ فراز کے کتے پر لعنت بھیجے، آپ نعروں کا جواب دیں۔ 68 موري شهر ۾ فرانس جي صدر پاران نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ گستاخ خاڪا شايع ڪرڻ خلاف اهل سنت پاران مولانا ابراهيم خليل جي اڳواڻي ۾ بس اسٽاپ تان ريلي ڪڍي وئي. ريلي کي خطاب ڪندي مولانا خليل ۽ ٻين چيو ته حضرت محمد صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ گستاخ خاڪا شايع ڪيا آهن. جنهن ڪري اسان جي ملڪ مان فوري طور فرانس جي سفير کي واپس ڪيو وڃي ۽ اسان جي ملڪ جو سفير واپس گهرايو وڃي ۽ هنن وڌيڪ چيو ته اسان حضرت محمد صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ گستاخي ڪرڻ وارن خلاف پاڻ ۽ پنهنجي ٻچن کي به قربان ڪرڻ لاء تيار آهيون. District Naushahro Feroze police, Bahria road police جوابدار عدنان راڄپر ۽ بابر راڄپر جي قبضي مان بنا لائسنس پسٽل ۽ گوليون هٿ ڪري گرفتار ڪري ورتو. محرابپور پوليس جوابدار گل حسن دايو کي ٻه بوتلون وسڪي شراب سميت گرفتار ڪري ورتو ۽ جڏهن ته مورو پوليس جوابدار منير ڪنڀر جي قبضي مان 185 ساشي نشاور گٽڪو هٿ ڪري گرفتار ڪري ورتو. شعيب علي عمراڻيء کي ڏيندا اجازت. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو بي آر ٽائيم نيوز.